هاجر بوركينا فاسو صباح حبتي نبوليتيكال حنفشفش ذات ساطحة قدمي صومنات زقات أما فتن علوى منقست يا زلام بريزيدنت إبراهيم تراورة بتي زقات أما فتن علوى منقستن نايساتا سرحنا بقصو دخامي نباب بالعل تنقاقة أبصلا من طيز دي بس عن مكيناتيو ومنات حلوات عجبو ينقصاقص اللهم حلافي حلوان عجبان ناي بريزيدنت إبراهيم تراورة زغنة كابيتين أمار أبقدنو كفلو استلع خلو ناي دحدنا تنسليان حبريتا ينبب اللهم اتي ملغتي توسقتي كلتا تحبابرتي تعلوى من قست كم استأثروا زقلز يوم كابيتين أمار أبتي أوان تايوا قال لوهم كبابو ريزا وفرم لأوقات حزون أبز كتما يمزلو نتيو عنا مرحيهم كن رخواي كالنا نيبل سلحتام بريزيدنت إبراهيم تراورة كاب أفكال كيوتا رسو نغنق أبللوم أب حد مسمر شبشاب قصو دخا من مسلي تشايني نباب بريزيدنت كابتن إبراهيم تراورن عجبون زحزا مخاين بمأخل كتما بفتنة حلفاب زنبرا الأوان حنتك تولد زغاربت أنستي نام مسمر اتسركيها تاعتوم اتي نايتا تمرح زنبرت مكينة شفر نتفرين بفتنة رقصامو أب فتنة زنبرا قفلاي مخاين بدمس دنقز تتحازفرين انصراري قبرعام اتوم عبالات عجبا براتهم عميروم كم مكينة زليلهم بموراد كابتي من قدن كتوتس عويلهم ينقروام نساقن كاب أفاق قال كيوتات أبتا زلات تاتطويلا نبعتا تراي بقص عيور نبرام أوشت مكينة مس بريزيدنت تراورة زلو حلافع عجبا حيزواز نبرا برات نتراورة نهابا ازي متصاودياتهم لأوقات كابابريون كخونيوم بومباون حبي أكتخون تخلي أكبل نتراورة أتنقوام نتراورة جنستسمعن أبقص زنبوبان كاليهيو كم مكينو ورديلو نتوم عجبتو براتهم كوردو بمئزاز بينو براتو كي حزنا تسقعم أبزي وان اتوم عجبتو حزدو حزب موافن دي يقاتلو كبلو يفرحو نيرام تراورة جنسقع إلو رقع بزبالة دمسي مني يسم خبالام سالي بحال كتبل بسالحتان زقوارارت اندمسي ملسات اللوم أخدتلا بلادما حدا نقر كزاربك كالني هيوت خزادحن ميستري بلاتوم سالي عب فرحن سقاتن تشميما نابتن مسرع حيزان زلوا مخاين تطمت نبرات نابترا ورقت صقع إلى دما ساحت بس السماع دمسي نعي تطقيمم قاتل خايم مدى حيزام زلوهم كبدان نادرزت زبالون انت زيجيرا نولادي كم زقاتلوو بانصارو زبالون مس زفتسم دما $1,000,000 كم زهون يوم أتنققم تزاريبهم نبلتهم أبقصو منم فرحات زي نباب كابتن إبراهيم تراورة من يو اتزاف فرار حك كبل أطبيقو حتى تعم بفرحن سقعتن نابتا مسرع زلا سالسيت مكينا نات أمتت نسو أبت دحريت وانبر زلو كابتن إسام نسو ناتكا حلو عجبان يخونن نسو يو أفراري حنن ليخونن لومي مشات قاتل كادما مدب حيزلو بلتهم كابتن إبراهيم تراورة بدن قاتا دم سراورو تطع بلام كابتن إسا نعمتات مسؤوز نبرن أبون أبال عجبان يوم ندت عب قصو ناتنبابا قصو ناب كابتن إسان تزور عينن عيني تتأمامتوم كاب قص كابتن إبراهيم تراورة كمستانق حلوز تردأ كابتن إسا مكينو خفيتو بموصع ناب تراورة قصو براتو عمرام أبتيهم موت سالي قوية كتبل ويبالات اتم كالوات حلوة بتيز خون زلو تدناقيتهم لبريزيدنت إبراهيم تراورة خبيبهم مالهم كابتن إسا برات عميرو نا كابتن إبراهيم تراورة نا تتسقع سالي حقي تعالي بلا كتكوس النا تدالو وكالو سالي النا تنكتكتت بجاس لأتي ولادهم حساب كتبل دماناتهم تراورة بدنقاتا عينو فتتيلو ولا النادي خزبالكي بلا سالي عفاكي كفتت رسان غنق عبلا هو بلاتهم أخدتلا بلا دما إزيس أنسيناي كابتن إيسايو بناي كبابوري جنزب حدش يوت كم من الجمريو قالاتو اللي بلاتهم كابتن إيسا كم حجاج إلو الناس حقا مقابري عيه تطاقي ملكي والعزب بهال صوتا يلن كبابوري نتراورك قتل $1,000,000 كم زخفلني قالاتو اللي يوم سالي كم مكينك توصي يطرايو نيرك بلام سالي بحركان لبات سيرو حسيو خاني خانبار حداركن مسرتي خاكو إلكان نيرخا بلاتهم اتي زحازو برات يمانة تقام الناوزة وزا حدار زبالي اللنسالي حنا مفداي يزدلي بلام
እቶም ዓጀብቲ ብረቶም ዓሚሮም ኸቢቦም ኣለዉ ኣብቲ ህሞት ካፒቴን ኢሳ ተኰሰ ዓውያት ድማ ኾነ እታ ዓረር ግን ኣብ ልዕሊ ትራውረ ኣይዓረፈትን እኳ ደኣስ ኣብታ ብጽሕቲ ወርሓደ ዓረፈት ኣብታ ህሞት ኣማዱ ዝተባሃለ ዕጡቕ ህፃን ከይትቐትልዎ እንዳበለ እናጨደረ ካብቲ ወሰን ጽርግያ መጸ እቶም ዓጀብቲ ንካፒቴን ኢሳ ከቢቦም ኣውዲቖም ሒዞም ኣለዉ ህፃን ኣማዱ እናነበዐ ኣብታ መኪና ዝወፀኻ ኣለዋ እሞ ተዘይቐቲለካ ንስድራይ ከም ዝቐትልዎም እዮም ኣፈራሪሖምኒ ካራቡሬ ድማ ኣብዚ ቀረባ እዩ ዘሎ በሎም ናብ ቤተ መንግስቲ ምስ ተመለሰ ካፒቴን ኢሳ ምርመራን ትግበረሉ ይደሚ ነበረ ጸላኢኻ ካባቡሬ ጥራይ ድዩ ዝመስለካ $1,000 ጉሮረኻ ክሕርዱ ንድሕሪ ዘይብሉ ሰባት ኣብቶም ናተይ እትብሎም ዓጀብቲ ኣለዉ እዮም ድማ በሎም ሃንደበት ሓደ ዓጃቢኡ ሳሊ ደልያትካ ናብ ሆስፒታል ብህፁፅ ጽዋዕ ኣለኻ በሎም ካፒቴን ትራውረ ናብቲ ሆስፒታል እንትበጽሕ ሳሊ ውንኣ ዳርጋ ስሒታ ኣብ ኣፍ ሞት ነበረት ኣማዱ ድማ ኣብ ጎድና ኾይኑ ይነብዕ ነይሩ ሳሊ በቲ ትሑት ድምፃ ዝተዛረበቱ ግን ንእዝኒ ትራውረ ዘደንገጸ ነይሩ እቲ ትኽክለኛ ቀትለካ ዝደሊ ሰብ እተኣምኖ ዓጃቢኻ ኣብ ቤተ መንግስቲ እዩ ዘሎ በለቶም ኣብቲ እዋን ድማ ህይወቱ ሓለፈ ህፃን ኣማዱ ኣኸትል ኣቢሉ ካፒቴን ኡማር ከም ዝኾነ ነገሮም ካፒቴን ኡማር ግን ሕሶት እዩ ክብል ንኢብራሂም ትራውሬ መጎቶም ግን ድማ ኣብ ኣፍሞት ዝነበረ ሳሊ ዝተዛረበቶ ናይ መጨረሻ ቃል ኣብ እዝኑ የቃልሕ ነበረ ካፒቴን ኡማር ኣብ ትሕቲ ቁፅፅር ድሕሪ ምውዓሉ ሓደ ወሳኒ ሓበሬታ ኣብ ቤተ መንግስቲ ተረኸበ ንሱ ድማ ኣብ ትሕቲ ናይ ኡማር ጠረጴዛ ዝነበረ ድምፂ መቕረፂ ማይክ እዩ ካፒቴን ኢብራሂም ትራውረ ኣብቲ ማይክ ተቐሪጹ ዝጸንሐ ድምፂ ክሰምዕ ጀመረ ንካፒቴን ኢብራሂም ትራውረ ክኽሕዶ ኣይኽእልን ክብል ይስማዕ ካፒቴን ኡማር ኣብቲ ድምፂ ዝቐረጸ መሳርሒ ዝረኸቦ ምላሽ ግን ዝበልኽካ ትገብር ኢኻ ወይ ከዓ ስድራኻ ኩሎም ክቐትሎም እየ እዚ ንምግባር ድማ ከም ዘይኸብደኒ ትፈልጥ ኢኻ ይብል ድምፂ ካባቡሬ ምዃኑ ካፒቴን ኢብራሂም ትራውሬ ኣይሰሓቶን ጥልቀት እቲ ዝተኣለመ ተንኰል ዝተረድአ ካፒቴን ኢብራሂም ትራውረ ንካፒቴን ኡማር ፈትሖም ኣብቲ ህሞት ግን ቤተ መንግስቲ ናይ ሓደጋ ደወል ተሰምዐ ኮሎኔል ካባቡሬ ዝጀመሮ ስራሕ ንምፍጻም ባዕሉ ናብ ቤተ መንግስቲ ጥሒሱ ኣትየሎም ኣብቲ እቲ ቤተ መንግስቲ ዝሕመሰሉ እዋን ሓንቲ ሹራብ ዝተኸደነት ልእኽቲ ኮሎኔል ካባቡሬ እቲ ቤተ መንግስቲ ንምፍራስ ወይ ከዓ ንምዕናው ቦምቢ ተጽምድ ነበረት ኣብቲ እዋን ህፃን ኣማዱ እታ መፈንጀሪት ካብ ሱር ነቒሉ ደርበያ ምፍንዳእ እቲ ቦምቢ ድማ ብኡ ፈሸለም ኮሎኔል ካባቡሬ ግን ምስ ዕጡቓቱን ተኹሲ ይዳሎ ነበረ ፈለማ ካፒቴን ኢብራሂም ትራውረ ተኲሱ ንኮሎኔል ካባቡሬ ኣብ ኢዱ ሃረሞም ሓያል ተኹሲ ድማ ተፈጠረ ኣብ መወዳእታ ኩሎም ዕጡቓቱ ዝሞቱ ሞይቶም ዝብተኑ ድማ ተበተኑ ካፒቴን ኡማር ንኮሎኔል ካባቡሬ ብእግሩ ብካራቴ ወቂዑ ኣውዲቑ ሓዞም ኩሎም ተኣኪቦም ድማ ደብዲቦም ኣብ ትሕቲ ቁፅፅር ኣውዓልዎም ኮሎኔል ካባቡሬ ግን ምስ እልፉ ደሙ እውን ኣፉ ዝዓርፍ ኣይነበረን ኣብታ ናይ ሕዚ ፈተነ ኣምሊጥ ኸለኻ ነገር ግን ካብ እተሓስቦ ንላዕሊ ጸላእቲ ኣብ ጥቓኻ ኣለዉ እዮም ኣይትድቅስን በሎ ክቡራት ተመልከትና ንሎም መዓንቲ ሒዝናልኩም መፂና ዝነበርና ናይ ኢብራሂም ትራውሬ ዛንታ ነዚ ይመስል ነይሩ ንምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን ነዚ ቻናል ሓደሽቲ ዝኾንኹምን ቤተሰብ ዘይኾንኹምን ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ክትኾኑ እናተላበኹ እቲ ዝግጅትና እቲ መደብና ምስ ዝስማዕማዕኩምን ዝምቸየኩምን ድማ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሰናይ ቀነ